بنيادي سائنس ھڪ فريب جو اوزار آھي. سائنس سچائي ڳولڻ جي ڪوشش نھ ٽو ڪري. اھو قانون ۽ رڪارڊون قائم ڪري ٺو ته جيئن ماڻھو پاڻ سچائي نھ ڳولي سگھن. جئن ٽالڪپن کان اسان کي اھو افسانو ٽڙايو ويو آھي ته سائنس دنيا جو ايماندار علم آھي. فرض ڪيو وڳي ٽو ته سائنسدان حقيقتن ڳوٺ ڪن ٽا، انھن جو تجزيو ڪن ٽا ۽ نتيجا نڪالين ٽا. حقيقت نظريو اڳواٽ ايجاد ڪيو ويو ي سچائي طور اعلان ڪيو ويو، جنھن تي شڪ نٽو ڪري سگھجي. جديد سائنس نائين صديء جي آخري ٽاهي وئي. تب کان ڪجهه به تبديل نه ٽيو آهي. اهي صرف پراڻي نظريي سان نئون ڊيٽا ٽهڪائي رهيا آهن. اهو ڪم نه ڪري. پوء سائنسدان خواب ڏسڻ شروع ڪن ٽا. انهن ڊائناسور، رومي بادشاهه، ڪارو سوراخ، اوندهي مواد ۽ گهڻو ڪجهه ايجاد ڪيو. صرف غير ڪم ڪندڙ عقيدو ۽ غلط نظريو کي برقرار رکڻ لاء. علم جي اوزار مان سائنس فريب جو اوزار بڻجي وئي آهي، پر سائنسدانن کي ڪا پرواهه ناهي. اهي اڌ ڪيا ويا آهن. اهي ماڻهن کي فريب ڏين ٽا. ھڪ عام نوڪري.